زهری زوره پرده سټ سنگت نا خم پر او دی ته دا قسمت نا زهری زوره پرده سټ سنگت نا خم پر او دی ته دا قسمت نا اپ کې توارو نا دنن ته چی سوري کو نا تصویر وخن ته چی اپ کې توارو نا دنن ته چی سوري کو نا تصویر وخن ته چی دا غنه نشاریه سعودیان میر دوست یازینا او سعودیه فرمایش کرے گئے علی حیدر محمد اسمی علی بش محمد اسمی سند میرو خانہ حسین علی محمد اسمی رضا محمد اسمی شہید جان یازین او دنیس بابا جان یازین افک تاوارو نا دنن تیٹی سوری کو نا تصویر وخن تیٹی زیری زورے پر دے سر سنگتنا ام پراو دے ہی تیدا کس مطنا افک تاوارو نا دنن تیٹی سوری کو نا تصویر وخن تیٹی زیری زورے پر دے سر سنگتنا ام پراو دے ہی تیدا کس مطنا افک تاوارو نا دنن تیٹی سوری کو نا تصویر وخن تیٹی زیری زورے پر دے سر سنگتنا ام پراو دے ہی تیدا کس مطنا
میر دوست کی آزی نیم فیض مونجا اگر متو کس ما مرونا اللہ میر دوست کی آزی نیم فیض مونجا اگر متو کس ما مرونا اللہ زیری زوری پر دے سر سنگتنا خم پر او دے دا قسمتنا افق تاوارونا دا ننتے تھی سرکونا تصویر ما خنتے تھی زیری زورے پر دے سر سنگتنا ہم پر آو دے دا قسمتنا